السلام عليكم، أهلا وسهلا بكم على قناتكم قناة سفينة قلب العلم. معكم أبدأ اليوم في درس جديد في قسم تعليم اللغة العربية للناطقين باللغة الفرنسية. اليوم هو يوم الأربعاء الواقع في 7 من شوال 1442 للهجرة، الموافق لل19 من أيار 2021 للميلاد. معكم أبدأ بدرس جديد، هو الدرس الرابع والثلاثون السادس والثلاثون، عنوانه تلك. Bonjour et bienvenue de la chaîne du navire du corps de la science. Aujourd'hui, c'est le mercredi 7 شوال 1442 للهجرة، 19 mai 2021 للميلاد. Je vais commencer la leçon 36. Le titre, c'est la sola, c'est la sola, c'est la sola. تلك، تا كسر لام سكون تل، كا فتحة ك، تلك تلك تلك. أسماء الإشارة، les démonstratifs، les démonstratifs. أسماء الإشارة، les démonstratifs. أسماء الإشارة، أسماء الإشارة. نعم. يوجد نوعان. Il existe deux sortes. نوعان، deux sortes، نوعان من أسماء الإشارة. deux démonstratifs من أسماء الإشارة. من deux démonstratifs أسماء الإشارة. Un, deux. Un, les démonstratifs de proximité. Deux, les démonstratifs de l'éloignement. éloignement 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 éloignement. نعم. les démonstratifs d'éloignement. les démonstratifs de proximité. proximité. نعم. proximité proche égale proche. نعم. إذن الجنس le genre. المذكر masculin. المؤنث le masculin المذكر. المؤنث le féminin. أسماء الإشارة للقريب. أسماء الإشارة للقريب. للقريب. أسماء الإشارة للبعيد. إذن للقريب de proximité. أسماء الإشارة للبعيد d'éloignement. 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 للبعيد. للقريب proximité. proximité. نعم. إذن أسماء الإشارة للقريب، هذا المذكر لو ماسكولان. هذا المذكر المذكر. هذا محمد. أسماء الإشارة للقريب للمؤنث لو فمينا. هذه فاطمة. هذه فاطمة. هذا محمد. هذه فاطمة. أسماء الإشارة للبعيد. للبعيد. ذلك حامد. المذكر. ذلك حامد. ذلك حامد. تلك زينب. المؤنث. تلك زينب. سلا سولا. تلك زينب. ذلك حامد masculin. تلك زينب féminin. مؤنث مذكر. للقريب proche ou de proximité. هذا. للقريب مؤنث. هذه. للبعيد éloignement de éloignement. تلك زينب. ذلك حامد. c'est tout. ذلك. تلك remplit les mêmes conditions que ذلك, excepté que le désigné المشار إليه. désigné المشار إليه doit être féminin. doit être
féminin. إذا تلك féminin. نعم doit être féminin. je lis avec vous. ميم فتحة نون سكون من كي من هذه من هذه آمنة. إذن هذه آمنة. من هذه آمنة ضمة واحدة آمنة. interdit de تنوين. نعم إذن هذه آمنة. ومن من تلك تلك فاطمة مؤنث féminin فاطمة. تلك فاطمة. هذه طبيبة féminin طبيبة. هذه طبيبة. هذه طبيبة. تلك ممرضة. ميم ضمة ميم فتحة را سكون ممر را كسرة ري ضاد فتحة ض ممرضة تا ضمتان تن ممرضة infirmière ممرضة une infirmière une infirmière ممرضة une infirmière ممرضة. وتلك ممرضة. هذه طبيبة. وتلك ممرضة. هذه طبيبة عفوا. هذه طبيبة وتلك ممرضة. نعم طبيبة médecin. هذه طبيبة وتلك ممرضة. هذه من الهند. من حرف الجر من le proposition من الهند داند. إذن هذه من الهند c'est داند. وتلك من اليابان le proposition من le proposition من le proposition من اليابان من اليابان. وتلك من اليابان du Japon. نعم du Japon من اليابان. وتلك celle-là هذه طويلة grand طويلة. هذه طويلة. نعم. وتلك قصيرة. وتلك قصيرة. إذن tout féminin. هذه بوخل féminin طويلة féminin تا مربوطة. قصيرة تا مربوطة féminin مؤنث. إذن مؤنث. نعم. من الآن maintenant بوخلو مسكولة. من هذا مسكولة. من هذا هذا حامد. هذا حامد تنوين دو ضمة حامد. هذا حامد
ceci est Hamid. ومن ومن ذلك ذلك علي ذلك علي ذلك علي ومن ذلك علي ذلك حامد ذلك علي للبعيد. اس تلك أتلك دجاجة أتلك دجاجة un poulet دجاجة أتلك دجاجة أتلك دجاجة أتلك دجاجة لا non تلك cela تلك بطة با فتحة طا سكون طا شدة بط طا فتحة طا بطة تا ضمتان تن بطة un canard ou كان canard. نعم. ما تلك تلك بيضة با فتحة يا سكون بي ضاد فتحة ضا بيضة تا ضمتان تن بيضة أنوف بيضة تلك بيضة en langue arabe ثمينة تاء مربوطة إذن تلك بيضة تلك للبعيد. نعم. تلك بطة ثمينة en langue française un canard masculin. نعم. هذه سيارة أو هذه سيارة المدرس هذه سيارة المدرس la voiture du professeur. نعم. هذه سيارة المدرس للقريب de proximité. نعم. هذه سيارة المدرس. وتلك للبعيد وتلك سيارة المدير وتلك سيارة المدير وتلك سيارة المدير. نعم. هذه سيارة فمينان تا مربوطة المدرس سيارة المدرس. نعم. la voiture du professeur. نعم. وتلك سيارة المدير la voiture du directeur. نعم. المدير directeur المدرس l'enseignant au professeur. نعم. الآن maintenant جولي الساعة montre الساعة ساعة محمد هذه نعم. لا non هذه ساعة حامد إذن الساعة محمد هذه لا هذه ساعة حامد. الساعة محمد هذه نعم وي هذه ساعة محمد أو لا هذه ساعة حامد. la montre du حامد حامد la montre de حامد. نعم. تلك ساعة محمد
تلك ساعة، لا هذه ساعة حامد، تلك ساعة محمد، تلك ساعة محمد، تلك ساعة محمد. نعم. ذلك ديك، ديك masculin. ذلك ديك للبعيد. نعم، ذلك ديك. وتلك دجاجة، دجاجة ثمينة، دجاجة ثمينة، دجاجة ثمينة. ذلك ديك وتلك دجاجة. Je répète avec vous. من هذه؟ من هذه؟ من هذه؟ هذه آمنة. ومن تلك؟ تلك فاطمة. هذه طبيبة وتلك ممرضة. هذه طبيبة وتلك ممرضة. هذه من الهند وتلك من اليابان. هذه طويلة grande وتلك قصيرة courte. من هذا؟ هذا حامد، هذا حامد. ومن ذلك؟ ذلك علي. أتلك دجاجة؟ أتلك دجاجة؟ لا، تلك بيضة، تلك بطة. أتلك دجاجة؟ لا، تلك بطة. بطة canard أو كان. ما تلك؟ ما تلك؟ تلك بيضة أوف. تلك بيضة. ما تلك؟ ما تلك؟ تلك بيضة. تلك بيضة. هذه سيارة المدرس la voiture. وتلك سيارة المدير دكتور. أساعة محمد هذه montre. لا، هذه ساعة حامد. تلك ساعة محمد. ذلك ديك كوك. وتلك دجاجة poulet. إذن تمارين، تمارين exercice. تمارين، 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 تمارين exercice. تمارين. أولا اقرأ واكتب. اقرأ لي écrit. لي écrit. اقرأ واكتب. اقرأ واكتب. اقرأ واكتب. Je lis avec vous. هذه، هذه. ceci هذه. نعم. مدرسة. هذه مدرسة l'école. هذه une l'école. une école. une école. مدرسة. هذه مدرسة une école. هذه مدرسة. وتلك، تلك cela. cela أو cela. وتلك جامعة. جا سكون. جامعة université. université جامعة. l'école مدرسة. مدرسة جامعة. ثمينة ثمينة. هذه مدرسة. لا نقول هذا مدرسة c'est faux. هذه مدرسة. لا نقول ذلك جامعة c'est faux. نقول ذلك، تلك جامعة. تلك جامعة. pourquoi؟ لأن جامعة هي ثمينة مؤنث. جامعة مؤنث. مدرسة مؤنث. هذه للقريب، تلك للبعيد. هذه مدرسة وتلك جامعة. هذه مدرسة وتلك جامعة. نعم.
ذلك ذلك بخل مسكولا ذلك حمار مسكولا آن حمار وتلك بقرة vache une vache بقرة فمنة مؤنث حمار مذكر مؤنث ذلك حمار وتلك بقرة ذلك حمار وتلك بقرة نعم أذلك مسجد une mosquée مسجد مسكولا مذكر مسجد مذكر أذلك مسجد لا non تلك مدرسة تلك pourquoi مدرسة فمنة تا مربوطة فمنة مدرسة فمنة تلك مدرسة لا تلك مدرسة هذا جمل شمو هذا جمل ceci un chameau نعم وتلك ناقة ناقة نون فتحة ألف سكون قاف فتحة نون فتحة ألف سكون قاف فتحة ناقة تا ضمتان تن ناقة شمال une chamelle ناقة فمنة تلك ناقة هذا جمل تلك ناقة نعم جمل شمو ناقة شمال هذه مدرسة l'école مدرسة وتلك طالبة étudiante élève نعم élève ou étudiante نعم étudiante féminin en langue arabe féminin en langue française féminin نعم مؤنث إذا طالبة مؤنث مدرسة مؤنث ناقة مؤنث جمل مذكر مسكولا نعم هذا كلب مذكر إذا هذا كلب شيان وذلك قط شا وذلك قط هذا كلب وذلك قط هذا بيت maison أو هذا بيت المؤذن المؤذن مؤذن الله أكبر نعم مؤذن مؤذن هذا بيت المؤذن وتلك حدي فتحة ضمة تو حديقة جاردان verger au jardin حديقة نعم وتلك حديقة التاجر التاجر marchand ou commerçant نعم حديقة التاجر وتلك
حديقة التاجر. نعم، هذا هو التمرين. Je répète avec vous. 1. اقرأ واكتب. lis et écris. هذه مدرسة وتلك جامعة. ذلك حمار وتلك بقرة. أذلك مسجد؟ لا، تلك مدرسة. هذا جمل وتلك ناقة. شمال. هذه مدرسة وتلك طالبة. هذا كلب وذلك قط. هذا بيت المؤذن مؤذن. وتلك حديقة التاجر. حديقة verger ou jardin. نعم. التاجر commerçant ou marchand. Maintenant, je lis désigne les mots suivants par un nom démonstratif de l'éloignement. l'éloignement للبعيد. للبعيد. نعم. أشر désigne أشر إلى الكلمات الآتية. les mots suivants. إلى الكلمات الآتية. أشر إلى désigne أشر إلى les mots suivants. الكلمات الآتية. par ب. نعم. un mot اسم démonstratif إشارة d'éloignement للبعيد. d'éloignement للبعيد. ذلك أو تلك. ذلك أو تلك. ذلك pour masculin. تلك pour féminin. نعم. mère et mère. féminin. تلك. إذا نكتب تلك. تلك. تلك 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 féminin. 2. Abon masculin. Le père, un père. Abon masculin. ذلك abon. ملعقة. ملعقة. cuillère. ملعقة تا مربوطة. مؤنث مسكولان. تلك ملعقة. عين féminin. أوي. عين. تلك عين. قلم. ستيلو. un stylo masculin مذكر. ذلك. حجر masculin. حجر. pierre. une pierre en langue française. En langue arabe مذكر masculin. En langue française féminin. نعم. إذن ذلك حجر. قميص en langue arabe قميص masculin مذكر. En langue française féminin. une chemise. قميص. ذلك قميص. تلك قميص. خطأ. c'est faux. ذلك قميص. قدر أو féminin أو masculin. نقول ذلك قدر أو
ذلك قدر وتلك قدر. نعم، إذن تلك قدر، تلك قدر وذلك قدر، يعني هذا أو هذا. إذن ذلك قدر أو تلك قدر. نعم. نافذة، une fenêtre. نافذة، une fenêtre féminin. En langue arabe aussi féminin. إذن مؤنث. تلك نافذة، تلك نافذة، تلك نافذة. بقرة féminin. إذن مؤنث. تلك بقرة. une vache. بقرة. نعم. مكتب، bureau masculin. En langue arabe aussi masculin، مذكر. إذن ذلك مكتب، ذلك مكتب. ناقة شمال، ناقة وتلك ناقة، تلك ناقة. مهندس ingénieur masculin. ذلك مهندس، ذلك مهندس مذكر. مؤذن مذكر، مؤذن مذكر. ذلك مؤذن، مؤذن، ذلك مؤذن. ممرضة féminin. infirmière مؤنث. إذن féminin. إذن تلك ممرضة، تلك ممرضة. سرير، لي سرير مذكر. ذلك سرير، سرير. حديقة verger ou jardin. حديقة مؤنث. تلك تاء مربوطة. تلك حديقة، تلك حديقة. طالبة étudiante. طالبة مؤنث. تلك طالبة féminin. جمل شمو. ذلك جمل masculin. بطة تاء مربوطة féminin مؤنث. تلك بطة، تلك بط شدة فتحة تاء مربوطة ضمتان. بطة كنار، بطة. هنا طالبة، طالبة. نعم. Je répète avec vous. أشر إلى الكلمات الآتية باسم إشارة للبعيد. ذلك أو تلك. نعم. تلك أم. نقول en langue arabe. 1 تلك أم. 2 ذلك أب. 3 تلك ملعقة. 4 تلك عين. 5 ذلك قلم. 6 ذلك حجر. 7 ذلك قميص. 8 تلك قدر. 9 تلك نافذة. 10 تلك بقرة. 11 ذلك مكتب. 12 تلك ناقة. 13 ذلك مهندس. 14 ذلك مؤذن. 15 تلك ممرضة. 16 ذلك سرير. 17
تلك حديقة 18 تلك طالبة 19 ذلك جمل 20 تلك بطة 20 تلك بطة 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 6 17 18 19 20. إذا هذه هي الأرقام أو الأعداد إن شاء الله نأخذها après. نعم. إذا انتهى فيني. الدرس القادم البدل. الدرس القادم البدل. La prochaine leçon est le substitutif. Substitutif. نعم. La posée. La posée. La posée. La posée. البدل. La posée. La posée. البدل. البدل إن شاء الله. Au revoir. إلى اللقاء. Je finis avec vous la leçon 36. Le titre, celle-là, cela, tilka. نعم. Je vous souhaite bonne chance. Au revoir. إلى اللقاء. مع السلامة.